گل. عزیزیم، اود یاندیرماز، یار سنی اود یاندیرماز. عزیزیم، اود یاندیرماز، یار سنی اود یاندیرماز. ائله کی سن یاندیردین، آی جئیران، هئچ وعده اود یاندیرماز. داغلاردا چیچک، آی گوله باتین، هامیدان گؤیچک، آی گوله باتین، هامیدان گؤیچک، آی گوله باتین، ای. الله اکبر. الله اکبر. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. سارای. گل آل، سنین اولسون. سارای، یعنی نه؟ آتام دئییر، بوتؤو آی. آی کی یومازلار. آیدین یعنی نه؟ سو تؤک. الین آغریماسین، قیزیم. الله اکبر. آتا، سهند تنبللشیب، آپاریرام، بیر آز گزدیرم، آخشام قاییدارام. اؤزوندن مقایت اول، قیزیم، قورد چوخدور. سارانی سلطاندان آییرا بیلن قورد هله آنادان اولماییبدیر. گولناری سلطاندان آییرا بیلن قورد هله آنادان اولماییبدیر. گولنار، گولنار، کاش اولوب گؤره‌یدین کی، اؤزووه اوخشار نئجه یادگار قویوب گئدیبسن. سلام قیزی، سلام قیزی، سلام. سلام، سلام. سلام. یورولمایاسان، آی قیز. ساغ اول. آدین نه قویوبسان؟ سهند. بو ایل سو موشتولوغونو تزه آتینا گتیره‌جک ده؟ آتام دئییر، بو هله تزه یولدان یئتیشیب. گرک دنیزین احترامینی ساخلاسین. یاخشی اوغلان اولسا، گلن ایل مسابقه‌یه گله بیلر. گلیرسن گئدک؟ یوخ. آنامین سانجیسی وار، گرک اوندان مقایت اولوم. سن گئت. خداحافظ. سلام سارا جان، آتین مبارک اولسون، چوخ گؤزلدیر. ساغ اول، آغ بیرچک. نرگس، اونونلا گئت، تک اولماسین. اولسون، ایشیم قورتارسین، گئده‌رم. آیگون، سن اونونلا گئت، تک اولماسین. آیگونه زحمت اولار، بیزیم نرگس اونونلا گئدر. ای وای، جاواب باخ گلدی. من اؤزوم اونونلا گئده‌رم. هایان اولسون، اوغلان؟ نییه؟ هارا یولا دوشوبسن، ریحان؟ عم‌قیزیمدیر. سلام، عم‌قیزی. رقیب ایسته‌ییرسن، من گلیم. علیک السلام. سن گئت کیشیلرله مسابقه وئر. سارادان کیشیسی. هئچ اولماسا آدامین سلامینا جاواب وئریر. او بیری عم‌قیزیم‌گیل بیزدن کوسوبلر کی، دانیشماق زحمتینه ده دوشمه‌سینلر. آتام‌گیل بیلمه‌ییبلر هارا گئتسینلر. گرک سلطان عمی‌نین ائوینه گئدیردیلر. جهنم، گئدیردیلر، پاخیلینی گؤرسن. ووی، جان وئریرسن؟ داها حایا قالماییب. آخی بیز ده قیز اولموشوق ها. بؤرکو باشا قویان گرک بؤرکونه ده بیر یاراشا. آغزیوین سؤزونو بیل، فضول. آخی گلین کیمدیر؟ موغان چؤلونون مارالی. بی کیمدیر؟ کندیمیزین چوبانی. گل آشاغی گؤروم، یالا. هایدی. آدام دا آدامنان ساواشار. سو. ای سما و هدیه، دونیانین باهالی کبینی، آنا سودونون دادی، گول ریحانین عطری. ای سویون خالقی، سنسن سو مژده‌سین وئرن، من یوخ، کؤمک ائله منه. سارایا ننه. سارایا ننه. بیر دفعه‌ده سوروشموشدون، بوتؤو آی. سودان چیخمیش آیین اوزو یوماق ایسته‌میر کی. قاباق دا بونو دئمیشدین. دومدورو سو کیمی بیر شئی وار. ایشیق، آیدین. آتام دئییر، نجابت. سارا. سارا. سلام، عم‌اوغلو. تعجب ائدیرم. سلام. گؤردوم سنی، توت چاپیردین. یوخسا قورد گؤرموشدون؟ یوخ، قورددان دا قورخمارام، بیلیرسن کی. یادیمدا. عم‌اوغلو، نه گؤزل قورددور. نییه منی عم‌اوغلو چاغیریرسان؟ آداملارین هامیسی عم‌اوغلو، عم‌قیزی اولا بیلرلر. باجی-قارداش اولا بیلرلر، قونشو اولا بیلرلر، یولداش اولا بیلرلر. سونرا؟ سونراسینی داها الله بیلر. آنام دئمیشدی، موغان پری‌لر یئری‌دیر. ایندی بو سیرّی باشا دوشدوم. پری ایله یئر مله‌یی‌سن، یا دا موغان گؤیونون آی اولدوزو؟ گؤزل قیزدیر، یوخ؟ بلی، خان. گؤزل قیز، یقین گؤزل ده آدین وار. آدین نه‌دیر؟ آتامین آدی سلطان بی‌دیر، عم‌اوغلوم دا موغان ائلینین گؤزتچی‌سی آیدین. اوولاق دا او داغلارین آرخاسی. بوگونکو اوووموز اووچوموز اولدو. داها اوولاماغا میلیمیز یوخدور. سیکه. ها، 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 ها. سیکه. سیکه. ها، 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 ها. بیز جام می ایچینده، بیز جام می ایچینده ده یار عکسی گؤرموشوک. غافل اولان نه آنلایاجاق جام لذتین؟ اصلان. اصلان. نه اولوب؟ پریشانسان. روسلارلا ساواشیبسان؟ قویون آلوئری اوستونده؟ یوخ. عاشیق اولموشام. به. من اونون کنیزی اولاجاغام، یا او منیم؟ سلام، آتا. سلام، خاتون. هله بو ائوین گلینی اولماغا لایقدیر، یا یوخ؟ موغان گؤزللریندندیر. سلطان بیین قیزیدیر. سارا؟ گؤزلدیر. تاختانی چک. بو دا موغانلیلارین سویو. ساغلیقلا. یئتیشرلر گرک. بو ایل یاغینتی یاخشی ایدی. سو بولدو. گلیرلر. لولوشی. سلام، مبارک اولسون. سلام. خوش گلیبسیز. ساغ اولون. آغزینیزی شیرین ائله‌یین. بویورون. پیر بابا، امر ائله‌میشدینیز بو گون گلم قوللوغونوزا. من ده گلدیم. قوی سو شکرانه‌سی قورتارسین، سونرا. گلین، گلین. اودور، گؤردون. گلین. گل، گل. سارای. چؤللریز یام‌یاشیلا باتیق اولسون. دوش آشاغی، قیزیم، یورولمایاسان. گئت بوش چؤلو قووا. رعنا. نرگس. بو یاراماز آت یئریمیر کی، یوخسا ایکینجی اولموشدو. دوش آشاغی. ساغ اول، قیزیم. سفره‌لریز رنگارنگ و برکتلی اولسون. سنین ده اوره‌یین آیدین. آختالار اولسون. آختین آغ، آلنین آچیق، جانین ساغ اولسون. سیز ده آللاهین آمانیندا، من ده سیزین کؤلگه‌ده. ساغ اول. آیدین ده گلیب چیخدی. وای، لچه‌ییم دوشدو. آللاه سنی اؤلدورسون، قیز. لچه‌ییم، لچه‌ییمی سالدی. آرزیما چاتدیم. بیز قویون آل‌وئرینی دانیشمیشدیق. بلی، بیلیرم. اوردوباد خانی‌نین طرفیندن خئییرلی سؤزوم وار. خان سیزین قیزلارینیزدان بیرین گؤروب بَیه‌نیب. بیلیرسینیز کی، خان هر طایفادان بیر قیز آلار. هله کیمدیر بو قیز؟ سلطان بیین قیزی. عجب. فرقی ده وار؟ خئیر، بیزیم قیزلاریمیز اؤز طایفامیزیندیر. صبا ننه، سلام. سلام قیزیم. یورولمایاسان. آللاه سنین آناوا رحمت ائله‌سین. سودو حلالین اولسون. روحو شاد اولسون. بو دا سنین موشتولوغون. گل قیزیم. اللرین آغریماسین. ساغ اول قیزیم. ساغ اول. گل قیزیم. گل سنی اؤپوم. گل. آغلاما. آیگول، نه اولوب؟ لچه‌یینی وئریب ریحانا. گئت گؤروم، یئل آپاردی. ریحان دا کی قاپدی آپاردی. عمین اوغلودور. ائلچیلیگه ده کی گلیب. رسمیمیزی ده کی آیاق آلتینا قویا بیلمه‌ریک. مبارکدیر. آخی آتام آنام بیر-بیرینه ساواشدیلار. آتام آنامی ووردو. کوسوب گئتدی. ریحان داداش، مبارکدیر. گئت گؤروم. نییه؟ شاباشین، بیر گیردکان آغاجی. خوشبخت اولاسان. مبارکدیر، قیزیم. مبارکدیر. ایکی قویون. ایکی قویون. ایرملی قوزو. ایکی دنه دامان. ایکی دنه دامان. ایکی قویون. مولکوموز، مالیمیز چوخالدی، هایدی. ها، ایندی داها گئت چؤره‌یه فیکیرلش، اوغلوم. منیم ده یانیمدا بئش قویونوم وار. نعمتینیز بول اولسون. گلیرلر، دانیشمایاسان. سلطان بیین آیدین بیلسه‌لر، قانین اؤز بوینووادیر. تکجه قویون آلیش-وئریشیندن دانیشاجاق، بیلدین؟ باشا دوشدوم. سلام علیکم. سلام علیکم. علیکم سلام. علیکم سلام. یورولمایاسینیز. سو موشتولوغو مبارک اولسون. بویورون. سلام علیکم. یا الله. یا الله. بو چوخا ائلین، ناموسودور، ثروتیدیر. سورویه، سورو صاحیبلرینه محبت جوخاسیدیر. قوروغون کئشیکچی پالتاریدیر. هر کس بونو گئیمه‌یه لایق دئییل. قارداشیندان سونرا بو سنه چاتمالیدیر. خان چوبانلیق جوخاسی سنه مبارک اولسون. او قارا کؤینه‌یی ده اینیندن چیخارت. گؤزلریم اوسته. الله سنی ساخلاسین. گل، اوغلوم. مبارک اولسون. مبارک اولسون. ساغ اولون، ساغ اولون. مبارک اولسون. مبارک اولسون. ساغ اولون، ساغ اولون. مبارک اولسون. وار اولاسیز، چوخ مبارک اولسون. بو بؤیوک وظیفه‌نی کیچیک بیر لیاقته تاپشیردینیز، پیر بابا. جسارتدیر. لیاقتلی‌سن سن. بو کیشی 2000 قویون ایسته‌ییر. بیر دفعه گلمیشدی. دئدیم، گئتسین، بو گون گلسین. بو گون سن تصمیم توتمالیسان. تصمیم سیزین. جسارتدیر، پیر بابا. آنجاق یازاجاق بیر قوزو دا ساتمایاجاغام. خان بوتون قویونلاری روسلارا ساتاجاق. بو دا پوللاری. فرقی یوخدور. خانا دا ساتمارام. ایندی کی ایسته‌ییر اؤزگه‌لره ساتسین، هئچ واخت وئرمه‌رم. هله قوی خان چوبانلیق جوخاسی اینینده اوتورسون، سونرا. هئچ فرقی یوخدور. اینده یا ال اوسته. خوش گلدین. سلام. سلام، عم‌اوغلو. خان چوبانلیق جوخاسی مبارکین اولسون. سوموشدولوغو حلالین اولسون. کئچن ایل سلطان بییمین ناخوشلوغو سیزی ائو دوستاغی ائله‌دی. یایلاقدا سیزین یئرینیز چوخ بوش ایدی. شوکور آللاها، بو ایل حالی یاخشیدیر. بیز ده ائلله اولاجاغیق. کؤچ یاشاییش اوچون چوخ داریخیب. کؤچ یاشاییشلا عینی‌دیر. چایلار کیمی. سو گرک بیر یئرده قالماسین. خان چوبان نه واخت یوللاناجاق؟ صاباح گون چیخان واختی. گون چیخماسا دا یوللاناجاغیق. گوندوزوموزو آیلا باشلایاریق. گئدیم آتاما کؤمک ائله‌ییم. سلطانین سازینی یاددان چیخارتمایاسان. وورایدین باشیندان. بو قارداشیندان دا قولدوردور. یاخشی. ایشیز اولماسین. ائله آتلار دوه کیمی کینلی اولار. گئت آیری بیر چؤلر تاپ. دئییرسیز، چوبانلا نئیله‌ییم؟ گؤزو سارانین دالیجادیر. اؤلدورون اونو. آنجاق تانیمایاسینیز. نجابتلی بیر قیز، قورخماز. داغدا قوچ کیمی، چؤلده آسلان سایاغی، ائوده خانیملار شیوه‌لی، آنا کیمی. سارایا دئییرسن، قوچ. بلی. آنجاق بیزیم الیمیزدن نه گلر؟ او یوخاریداکی هر نه ایسته‌سه اودور. آللاها تاپشیریرام. رعنا خالا، اونو تک قویمایاسان. بالا. منی ده دعا ائله‌یین. خداحافظ. آللاهین امانیندا. سارانین بوزووو آش-سوسوز قالماسین. هادی، یاواش گئت، من ده یئتیشیم. سن نه اوچون منیم دالیما دوشوبسن؟ من یایلاغا گئدیرم. بس من نئینیییم؟ تک قالیم؟ آنا کوباد، طبیلله هارا گلیرسن؟ کؤچله آیاقلاشا بیلمزسن. سن کؤچله آیاقسان، سنین طبیلین منیمکیندن آغیردی کی. هله قاییت گئت. اوغلون یولدادیر، روستم. بالام، من دوغمایاجاغام کی، نه‌یه زوردایسان؟ سنه دئدیم، قاییت. گله‌سن ائوه، سنه دئیه‌رم. یاشاماییب. هیهات، اویونلار یاییلماسین. یئتیشدیک! یئتیشدیک! دومانلی اوبایا خوش گلیبسیز. سارا خانیم، سیز ده خوش گلیبسیز. بلکه بو یئرلره بیر ده گلمه‌دی. بو بؤیوک سورودن کیچیک بیر سورو ده بیزیمدیر. گرک اوتلاناجاغا، تؤیله‌یه فیکیرلشک. سورو، سورو هامینیندیر، بیزیم ده وار. اؤز سوروموزو دئییرم. منله سنینکی. شاباش اولدوق دا. نئچه شاباش دا تویدا آلاریق. گلن ایل قوزولار دا آرتار. آدام اولمایا شئیی ساناماز. نییه؟ واریمیزدیر. بیر بئله آدام سؤز وئریب. منیم قارداشیمین عادتیدیر. یئر آلتینداکی یئرآلمالاری، آغاجداکی آلمالاری، گؤیده‌کی قوشلاری، اولدوزلاری سانایار. سنه کیم دئدی دانیشاسان، سیرتیق؟ اؤزوم، بالدیزی‌یام ها. من کی راضی دئییلدیم. هر قاچی سندن کئچیر. منده نه گناه وار؟ قسمت بئله ایمیش. الله ایسته‌ییب کی، یئل بو ایکیسینی بیر-بیرینه یئتیرسین. یئل ده اسمه‌سئیدی، آیری بیر اویون اویناردین. کؤچ ائیله‌ییر، ای بیزیم ائللر، کؤچون وار، ای بو داغلاردا، ای بو داغلاردا. هر هارا، ای گؤچ ائیله‌ییر، الهام آلیر، ای بو داغلاردا، ای بو داغلاردا. سن نه‌یه فیکیرلشیرسن؟ منیم فیکریمده یاشیل بیر چؤل وار. اوشاقلا دولو بیر چؤل. اوتونان، املیک قوزو ایله دولو بیر چؤل. گؤزلدیر، یوخ؟ یاشاییش یعنی بو. ائله بو؟ هه ده، به نه؟ هله بیلمیرم نه. هئچ بیلمیرم ده نییه پیغمبرلرین چوخو چوبان ایمیش. من ده بیلمیرم. آی گونه فیکیرلشیردیم. سن کیمه؟ یات اوشاق. من گئدیرم داغا، خالقین امانتی‌نین یانینا. قاسمی گؤندریرم آشاغی. من ده گلیم. یعنی آرواد اوشاغا، مال-قارایا فیکیرلشمک اوشاق ایشیدیر؟ منه دئمه اوشاق، آغا. منه دئمه آغا، اوشاق. چوبانلار یورولماسین. سلام. سلام، خان چوبان. سلام، خان چوبان. سلام، خان چوبان. سلام علیکم. سلام، سلام. سلام، سلام. یورولمایاسینیز. نه خبر؟ ائله بیر خبر یوخدور. یئددی دنه گورد سورویه ووردو. آنجاق تئز پشمانلادیلار، گئتدیلر. هله قویروقلارینی باسدیلار، کورکلرینه قاچدیلار. سندن قورخدولار. قاش-گؤزومه حیران اولدولار. قاشلار کامان. کیرپیکلر اوخ. اله نییه سالیرسینیز؟ قوردون اوره‌یی یوخدور؟ نییه؟ قوردلار دا عاشیق اولارلار. بو آغایادیر. بارک‌الله. بس گلین قوردلارین ساغلیغینا نئی چالاق. قوردلار سلامت اولسون. بیز چوبانلارین یوخوسو آپارماسین. چوخ یاراشیقلیدیر. بو گونلر بیری ده سنین بوینووا دولانار. آیگون چوخ یاخشی قیزدیر. خان چوبان، یاشاییش بیر آلما کیمیندیر. قاپا بیلمه‌سن، داها الیوه گلمز. آی، ایتینن باش-باشا قویما، قاپار ها. قورخما، ننه، قاپسا من ده اونو قاپارام. گؤزوم قاپمادی. وار سیچیم. گل، گل، گل. سلام، عم‌اوغلو. ایتمیشین وار؟ سلطانی، سلطان بیی آختاریرام. سارا قوزولاری قورد دره‌سینه آپاریر. دیدی ساچلاریما باهار کوله‌یی، نازنده سئوگیلیم یادیما دوشدو. هره‌نین باختینا بیر گؤزل دوشر. سن ده تکجه منیم آدیما دوشدون. نازنده سئوگیلیم یادیما دوشدون. سنسیز تاپدیم گونه چیخدیم بو سحر. اؤتدو قومرو کیمی گول شلاله‌لر. دئدی نه یالقیزسان، سوردو لاله‌لر. نازنده سئوگیلیم، یادیما دوشدون. سن وور. آرخادان. آراد ایسلانیب. جانیم چیخسین، تانینمامیش، تئز اولون گئدک. کیم ایدی؟ قویون اوغروسو، اجنبی یولداشی. تانیدین؟ اونلار دایانمازلار، قاچارلار. یول وئر. قوی آیدین یاتسین. یوز اوسته، سیز سورو ایله گئدیرسینیز؟ بلی، آیدینی اویاتما. هئی، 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 هئی. سلام، خان، چوبان اولموسان، مبارکدیر. یوسف عمی، سلام. کرم سنه نه‌لر دئمیش، کرم سنه یای نه‌لر دئمیش، او دیل دوداغینی یئمیش، کاتان کؤینک، بندی گوموش، یاخان دویمه‌له، دویمه‌له، دؤردون عالم ائشه گلدی. گلین، گلین، آی باجیلار، چرچی گلیب یایلاغا. اینکی سانداقچی، گؤزل چایچی گلیب یایلاغا. آیاق داشی، جان کیسه‌سی، آغ موشوروم وار منیم. هوخ، شوپ، شوپ، ساخلا. آی اوغلان، بونو خیخلایین گؤروم. اوت یئره. یاپیش، اولان. دوشمه‌یین بورا. گلین، گلین، آی باجیلار، چرچی گلیب یایلاغا. اینکی سانداقچی، گؤزل چایچی گلیب یایلاغا. آیاق داشی، جان کیسه‌سی، آغ نوشوروم وار منیم. چرچی دئییر، دردلره درمانچی گلیب یایلاغا. اوشاقلارا داش بادامیم، گیردکان کیشمیش نوخود. فیرفیرا فیشقا سیزه ارزاندی گلیب یایلاغا. قیز گلینه توی بزه‌یی، بَیه خانا بئل شالی، آرشین مالی هر نه دئسن، رهبره یلواندی گلیب یایلاغا. اللشدیر، بای خانیم، نییه ائله‌ییرسن؟ نمنه؟ اونو سنه وئره‌جه‌یم، اوچ پارا باتا. گتیرمیشم، هر شئی واردی. آی اوشاق، بیر، بیر ده. آشاغی گل، آلمیشیق ایندی. نمنه آلمیشیق؟ یوخ، یوخ، اوندان آشاغی وئره‌مرم. یوخ، یوخ. بادام؟ گؤزل باداملار. اؤزون گئتر بئله. اللرین آغریماسین. ساغ اول. سلام. سلام. باللا ایستی سود سنه خئییردیر. ساغ اول. سلطان بی هاردادیر؟ سورونون یانیندا. نه واختدان؟ دونندن بری. سیز یاتاندان سونرا گئتدی. اوندان ایندییه‌نه‌جک یاتمیشام من؟ ائله بیل بو گون سحر ایدی. عجب یوخو گؤردوم. سئل گلدی. اوبانی یویوب آپاردی. سو آیدینلیقدیر. آخار، یاشاییش باغیشلار. بیَنمه‌دین ده قوی، گئت ده آیاق، ائله بیل پول قوباری گتیریب. سن یئری قوی، گئت، من بورادا قالمیشام، گئت. باهالیغی گتیریرسن، پول قوباری گتیریرسن. نه، ساواش، گؤتور بوندان آپار دا. یا الله. سارا، گؤزله داشماسین. گؤز اوسته. منی باغیشلایین. زحمت وئردیم. الله امانیندا. یئل اسیر. لچه‌یی گؤزتده یئل آپارماسین. یئلی او قدر قووارام کی، یورولوب اونو بوشلاسین. چارچی! چارچی خان! سلام، خان چوبان! تویوموز وار. گؤزلر اوسته! باخ بیر، خان چوبان! سن نه دئییرسن؟ منیم تویومدور. بو دا سنین بیلیک شالین. بیزی ده تویا چاغیریرسان یا یوخ؟ قدمین گؤزلر اوسته. کئچدیم گلدیم، سویوندان ایچدیم گلدیم. دریادان کئچدیم گلدیم، سویوندان ایچدیم گلدیم. گؤزل قیزلار ایچینده تک سنی سئچدیم گلدیم. گؤزل قیزلار ایچینده تک سنی سئچدیم گلدیم. بییمیزه باخ، بییمیزه، قادا دیمه‌سین بییمیزه. بییمیزه باخ، بییمیزه، قادا دیمه‌سین بییمیزه. بی گلینه چوخ یاراشیر، ائللرینه قشنگ بییمیزه. بی گلینه چوخ یاراشیر، ائللرینه قشنگ بییمیزه. بی گلینه چوخ یاراشیر، گلینه قشنگ بییمیزه. ائلین ائللیگیندن، حاققین بیرلیگیندن هامیمیز اوجادان دئیین، الله مبارک. قوناقلار، خوش گلیبسیز. قاپی آچیقدیر، بویورون. سلطان بی‌امی، دوننیمله بوگونومو سن بیلیرسن، صاباحیمی الله. وار یوخومدان دا ائلیمین خبری واردیر. آتا کؤلگه‌سی باشیمدا گؤرمه‌میشم. بیر منم، بیر ده قوجا بیر آنام. هم آنامین آرزوسودور، هم ده اؤزومون. اللهین امریدیر، پیغمبرین رسمی. سیز راضی اولساز، ایسته‌ییرم عؤمرومون قالانین سارایلا یاشایام. سلطان قیزی اوچون هم آتا اولوب، هم آنا. قیزیم تکجه بیر قیز دئییل، یول یولداشیم، همدمیم و ائویمین گؤزودور. اجازه وئر، اؤزو ایله دانیشیم. آغزینیزی شیرینلریز و اوره‌یینیزی عاشیغین سازینا تاپشیرین. من ایندی قاییدارام. هه، بورادا نه خبردیر؟ یاللا، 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 کئچ گؤروم. هه؟ سارا. سارا. ائلچی‌نین جاوابینی نه وئریم؟ سلطان بیین لیاقتلی کوره‌کنی، بیرینجی و سونونجو ائلچیم، خان چوبان. ان‌شاءالله توی چؤره‌یی بیشیرک. آغ‌باخت اولاسان. الله برکتینی آرتیرسین. اللرینیز آغریماسین، هاجر بی‌بی. سارا خانیم، گلین خانیم، بیی گؤردوم، قیپ‌قیرمیزی قیزارمیشدی بو آلما کیمی. تزه یادینا دوشموشدو کی، بیر آز دا اوتانسین. یازیقلیغیم گلدی اونا. یالان دئییر. اؤزوم چادیرین دالیندان ائشیتدیم. سلطان بی امیمه دئییردی کی، منیم آرخام، ائلیم سنسن. سندن اجازه ایسته‌ییرم، عؤمرومون قالانینی سارایلا یاشاییم. دوز دئییر، سلطان بی امیم ده دئدی کی، اولان ایش دئییل، من اجازه وئرمیرم. سن آتیلدین اورتایا، چی نوخود. دایان گؤروم. سلام، عم‌اوغلو. سلام. تزه چؤرک. برکت. یادیندادیر، بیر گون دئدین، بو گون عم‌قیزی، عم‌اوغلو یوخ. سونراسینی الله بیلر. بو گون الله کلامی، 14 معصوم آندی و دوز چؤرک بیزیم آرامیزدادیر. خوشبختلیگیمین ضمانتی خان چوبانین سؤزو. کبینین ده 100 کؤک قویون و محبت بولاغی‌نین یانینداکی گونه‌باخان باغچاسی. کبینیم اوچون الله کلامی ایله خان چوبانین سؤزو بسیمدیر. یاشاییش یولداشیمین محبتی، آلاچیغیمیزین خانی، خان چوبانین ساغلیغی، خوشبختلیگیمیزین ضمانتی. تزه چؤرک. اللهین ایشینی گؤرورسن. داملا ایله دنیز بیر سوفره‌یه اَیلشیرلر. سویون او تای گورجوستاندا رعیتین گؤزو اربابین پولوندادیر. گؤزل-گؤزل قیزلار وار. رعایا ظلمه تابعدیر. من ایسته‌میرم قان تؤکولسون. سنین ده کی بیر آیاغین او تایدادیر. پول گؤندریرم، گؤروم داها نه دئییر. بیر ائلات قیزی بیزه یاراشار هئچ؟ ائله بیلیرسن بیلمیرم، تانیمیرام. قادر! سلام. سلام. بو داغلار سنه نه دئییر؟ من دانیشیرام. آناملا، سویلا، خان چوبانلا، داغلا. نه دئییرسن؟ خان چوبانین اوجا بویو دا سیزین وقارینیزدادیر. هئچ اولوب کی، اوره‌یین آیری بیر یئرده اولسون؟ بلی. سودا کی، آنا سودو ایله جانیما یاییلیب، جان ایله بدنیمدن چیخاجاق. سن نئجه؟ تورپاقدا کی، سویو اؤزونده ساخلار. سلام، اوشاقلار! سلام، ریحان، مبارکدیر! خوش گؤردوک! گؤرورم سئوینجی، گؤرورم یئرده گؤیده دورموسان، آغا! ها، ایندی من آغا. سنی خوشبخت ائله‌سین. الله خوشبخت ائله‌سین. الله سنین ائوینی بو پوللارلا دولو ائله‌سین. اوشاقلارین اؤزگه‌دن چوخ گؤرمه‌سین. آمین. الهی. الله مبارک ائله‌سین. دؤزون گؤروم، به منیم بو سود پولومو کیم وئره‌جکدی؟ هه، دوز دئییر ده. ساغ اول، ساغ اول. الله خوشبخت ائله‌سین. الله وار ائله‌سین. گئت اوغلوم، بئلین باغلا، گل. گلین، گلین، ناز گلین. اینجیلری دوز گلین. یئددی اوغول ایسته‌ییرم، سون بئشی قیز گلین. الله مبارک. الله مبارک ائله‌سین. خالاسیز ساغ اولسون، وار اولسون. شاباشیمی وئره‌جک. الله. خانیملار، چوخ خوش گلمیسینیز. هامینیز بویورون، قوناغیمیز اولون. خانیملار، بویورون. الله مبارک. بیر دنه یاخشی هاوا سالین، تازا بی اوینادا. بو تویون شأنینده بیر گؤزل ماهنی اوخویاجاقسان بیزه. مبارکدیر. خئیر اولا. خئیر بوردادیر. آنام. حالی یاخشی دئییل. گؤزو یولدادیر. سن بوردا قال. هئچ کیمه ده هئچ زاد دئمه. بلی، من وارام. تلسمه، اوغلوم، یول آغیردیر. سلام یئتیر. علیک السلام. هئچ کیمه دئمه‌یین، شومی اولماز. گلین خانیم خوش‌قدمدیر. خوش‌خبر اولاسان. سن ده اؤزونه مقایت اول. خداحافظ. قاییدیرام. سن قاییدینجا جسمیمده روحوم اولمایاجاق. بیلیرم، ائوه وفالییارام. بو نئچه گونو باشیوقال ائله. اولسون. سیلدیریملارا گؤز تیکیب بولودلاری یارادانا دردیمی سؤیله‌رم. من ده سو یاراداندان سنی سوراقلارام. صاباح ننه‌یه نه دئیرسن؟ دئیه‌رم، آنا، سونرادان ائلچیلیک ائله‌دیم، قبول ائله‌دی، حلالیم اولدو. آی گلیر ائوی ایشیقلاندیرسین. منیم طرفیمدن آیاقلارینی اؤپ. یول زوماریدیر. خداحافظ. الله امانیندا. یاخشی آغلایدی. سلطان بیین آلاچیغی هانسیدیر؟ خانین طرفیندن گلمیشیک. اورادیر. سلام علیکم. خوش گلیبسیز. علیک السلام. بویور. سلطان بی سنسن؟ بلی. قوناق ایسته‌میرسن؟ ائله ده آلاچیغینین قاپیسی آچیق اولار. بویورون. مبارکدیر. بو تحفه‌لر، او دوه قاتاری و 1000 تومن قیزیل پول سیزین خانلا قوهوم اولماغینیز اوچون بؤیوک افتخاردیر، سلطان بی. یاخشی فیکیرلش. کاش من سنین یئرینده اولوردوم. خانین قورخوسوندان هئچ کیم جرأت ائله‌مز سیزه بیر سؤز دئسین. بوندان علاوه، ائله بو کی خانلا قوهوم اولسان، یئر، سو، اوتلاناجاق صاحیبی اولارسان و احترامین هر بیر موغانلی‌یا یا اوردوبادلی‌یا واجب اولار. سیزین کورکه‌نیزده‌کی ائلین، اوبانین آرخاسی و سویون قوروقچوسو اولاجاق. ائلات آداملاری آرزو ائدیر کی، قیزین خانا یا خانین اوغلونا وئرسین. بی لیاقتلی بیر بیدیر. خانا سلام یئتیرین. دئیین کی، قیزیم سارا ایکی گوندور ائلیمیزین خان چوبانی ایله آداقلانیب. سرین آیران یا کهلی‌اوتو چایی ایچیرسینیز؟ بیز چوخ ایستردیک قد سیندیراق، شربت ایچک. نه ائله‌مک، قسمت اجازه وئرمیر. سارا منیم یانیمدا امانتدیر. خان سارانی اوغلونا ایسته‌ییر. عجب. گؤر نه‌لر ده گؤندریب اونون اوچون. آنجاق یازیق سارا، گرک اوشاق ساخلاسین. اوشاق؟ هانسی اوشاق؟ بی ده، آخی تزه سوددن آییریبلار. قسمت اجازه وئرمیر. سارا منیم یانیمدا امانتدیر. قسمت خانین ایسته‌ییدیر. قوی قیزیم منی گؤرسون، سؤزون اؤزو دئسین. بو ائله قیزیمین سؤزودور. سیز ده آیری بیر قیز تاپین. خان اوغلو اوچون قیز چوخدور. خان سارانی اؤزو اوچون ایسته‌ییر. احمد بی. سنین بورادا اولماغین خانین سلطانا حؤرمت ائله‌مه‌سی اوچوندور. هله سنین بی اولماغیوا چوخ قالیر. سلطان بی، خان اؤزو ایسته‌ییر سنین کورکه‌نین اولسون. سن بونو یوخودا دا گؤرمزدین. رضایت وئر، ایشی قورتار. آتا، اجازه وئریرسن؟ بورانین قویونلاری دا بیلیر کی، من خان چوبانین آداقلی‌سی‌یام. سیزین خانینیز رعیتیندن نئجه خبری یوخدور؟ قوناقلار اوچون سرین آیران یا دا چای حاضردیر. ایچیرلر گتیریم، ایچمه‌سه‌لر خوش گلدیلر. ائلات آلاچیغینین حؤرمتی وار. دوه‌لری یاددان چیخماسین. الحمدلله. اشهد ان لا اله الا الله. آنا. آنا. صبا ننه اؤلدو. گرک گئده‌سن، سنین ایشین وار. گرک گئده‌سن. اجازه وئرین، یئددیسینه‌جک قالیم. چیراغین ایشیقلاندیریم، سئوینسین. چوخ گؤزل. قالا اوغلوم. الله آناوا رحمت ائله‌سین. الله سنه. هارداسان، آیدین؟ آناوین سویوق مزاری اوستونده، یا قارانلیق ائوینده؟ آنا، دور آیاغا. موغان گلینی آغلاییر سنه. آناوا دئدین سارادان ائلچیلیک ائله‌میشم؟ یوخسا عؤمرونون چیراغی سؤنموشدو؟ بو گئجه بدیرلنمیش آی ائوی ایشیقلاندیریب. گلین ائوین آدینین معناسی. منیم ائویمین خانی سنین تورپاغیوین اوستونده نه ائدیر؟ آی موغان ائلینین نجابتی، داغینین آناسی. آغلاما، موغان گلینی. آغلاما. بو قورد قاییداجاق، بیلیرم. هارداسان، آیدین؟ قادر. بلی، خان. سلام، خاتون. صاباح آخشام توی بساطینی حاضیر گؤروم. بلی. قوهوملاری چاغیرین. باش اوسته. کبین کسنله آشیقدا حاضیر اولسون. من ده راضی اولسام، سارا اؤزو راضی اولماز. سن ده سارانین رضایتی شرط دئییل. من گلمیشم سارانی آپارام. او گون یئددی دوه یوکو ایله گلدیم ائلچیلیگه. آمما بو گون اوجا سسله دئییرم کی، من سارانی آپارماغا گلمیشم. 20 ایل مدتینده آروادیم اولوب. آنجاق ایندی سارانی ایسته‌ییرم کی، سوموشلولوغو گتیریر و گؤزللیکده و وقاردا مشهوردور. بونا گؤره قوشون چکمیشم. سن اونونان دانیشماییبسان. یوخسا سو امتناع ائله‌مز. آیاغینی چک، نامردلر یالتاغی. سو امتناع ائله‌مز. محبت ده قوشون چکمز. سن یالان دئییرسن، حیله‌کر تولکو. گئجه سورویه ووران قورد. محبت مدعی‌سی اولوب اوباشلارلا ائلین ناموسونو غارت ائله‌مه‌یه گلیبسن؟ بو یارامازلارا قوشون دئییرسن؟ باشا دوشدوم کی، بیغلارین کیشی بیغی دئییل. کیشی اولسایدین، ایتلریوی بیربیل سلطانین جنگینه گؤندرردین. قوجا کیشیلرله آروادلاری قورخوتماق اوچون قوشون چکیبسن؟ خانلیقدا 100 دنه ده آتلیم واردیر. بونلاری گتیرمیشم سلطانلا چوبانین عاغلی باشینا گلسین. یوخسا سارا اوچون یوخ. سارا خانیم اوچون کبین کسن، آشیق، یئمک، شربت حاضیرلامیشام. رضایت وئر. بو گئجه‌کی توی یاسا دؤنمه‌سین. من دئدیگیمی دئمیشم. من ده دئدیگیمی دئمیشم. بو تویون آرزوسونو سنین چیرکین اوره‌ییوه قویارام. توفنگلرینیزی یوخلایین. لعنته گلمیش. آتاوی اؤلدورمه‌لی‌یم. سارانی آپاریرام. اؤلدورون اونو. من سیزله گلیرم. سارا! سارا! سارا، نئیسه. من گئدیرم، سن منتظر قال. آیدین یولدادیر. آیدین، یئتیش. من سنی گؤزله‌ییرم. بو سویا آند ایچیرم. سنی آپارماق اوچون قوشون چکمه‌میشم. الهی، ای سویون خالقی، یالانچیلارلا دوشمنلرین سویا آند ایچیرلر. سنه آند وئریرم بؤیوکلویووه، منی سویا، دنیزه قایتار، خلاص ائله. یئتیشدیک. خوش گلیبسن. هارداسان، خان چوبان؟ الهی، آلاچیغیمین خانینی سلامت یئتیر. منی ده بو نانجیب خانین بلاسیندان قورتار. ای ای نجیب داغلار، آیدینیمی منه یئتیرین. یامان گونومدور. گل آیدین، من تکم. باخ، بو دیواردان منیم مولکوم باشلانیر، تا گؤز ایشله‌یینجه. بو گوندن بو چایین سویو، کندین بوتون باغلاری، زمیلری، بولاقلاری سنین کبینیندیر. مبارکین اولسون. سن منیم اوچونجو آروادیم، آنجاق خانلیغین بیرینجی خانیمی اولاجاقسان. منیم کبینیم الله کلامی ایله خان چوبانین سؤزودور. مولکوموز ده محبت بولاغینین کنارینداکی گونه باخان باغچاسی. بئله گلینین آتی حاضیردیر. بیر باخ. قوناقلار، کلم‌کسن، بو عاشیقلار بیزی گودورلر. خانلیغا داها بیر شئی قالمیر. آیدینلا چوبانلاری یولدادیر. بیز اؤز آلاچیغیمیزا قاییداجاغیق. بو کؤرپو خان کؤرپوسودور. داها هئچ کیمین الی سنه چاتماز. اونلار گلینجه سن منیم آروادیم، حالالیم اولورسان. خوش یوخولار. شیرین رؤیالار اویاقلیقدا دا شیریندیر. آجی دا اولار. کیشی سنسه گؤزله. آرتیق دانیشیرسان. من اورادا گؤزله‌ییرم. گؤروم بیر کیشی دالینجان گلیر. گلمه‌سه‌لر، اؤز آیاغینلا گلرسن. ایسته‌میرم ال آیاغینی باغلاتدیرام. آیین ایشیغی، دعالاریم مستجاب اولدو. آی آنا، سودا وفایا بزنمیش بیر حجله گؤرورم. عشقین دوندوروب پاک بولاغی کیمی. خلقت دنیزینین سخاوتینده. الهی، سنه، آناما و آیدینا چاتماق اوچون آشیب داشان بو چایین دالغالاری ایله باغلاشماقدان سونرا چاره‌م یوخدور. نییه گلمه‌دین، آیدین؟ گؤرورسن حالیمی؟ یوخ، گلمه‌دین گؤره‌سن. سن سلامت قال. من ده جان قورتارسام.